کمائی ہویا تھا۔ کیہڑی آنے تساں؟ جی بابے۔ بس ڈن ہے۔ ڈن ہوئی گیا؟ ہاں، خالی پیسے دینے۔ دے سکا جی، تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں نے راز بخوبی جاننا آ۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا خوبصورت جا ولاگ گھن تے تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، سفیر احمد تے عرفان پاپا اساں کی انشاءاللہ اگے جلی تے جوائن کرسن۔ جوائن کرسن ہے۔ تے جس طرح تساں پچھلی، دو دن پہلے تساں ساڑی ویڈیو تکی سی ہے، شادی نی شاپنگ شروع ہے اور اج ختم ہوئی جاسی۔ انشاءاللہ۔ بہت شارٹ جگہ ہویا۔ پچھلی ویڈیو شروع ہوئی سی اور اس ویڈیو ختم ہوئی جاسی اور کل نے انشاءاللہ تساں کے ویڈیو ہوئی سی ہے شادی نی۔ ہاں، شادی لا دن ہوسی کل۔ یہ گل ہے۔ انشاءاللہ۔ سو ہے کہ اج اساں کوئی آخری جڑے ٹچ شاپنگ نے، وہ مکمل کرنے ہیں۔ کچھ ضروری چیزاں ہیاں جنہیں جو پچھلی دفعہ جیولر صاحب کول نہیں لبھے سن۔ ہاں۔ سو ایک اس دفعہ یعنی اج جلنا آ اور انہاں کی کوئی نہ لوڑنا آ۔ تے پھر اس تو بعد پھر جڑیاں کچھ چیزاں گھنیاں آئیاں گولڈ دیاں، او گھنساں۔ او مکائیے جلی تے پھر۔ ہاں، شادی ساریاں تو زیادہ خرچہ ہی سینا ہونا ہے گولڈ نا۔ وہ مہنگا ہوئی گیا بابے، تولا اس لے 2,14,000 تو اوپر ہے ماڑے خیال وچ۔ تساں نے بیاہ کتنا تھا؟ نہ، لکھ آیا، آئی تھنک 1 لکھ نے کول سا۔ تے تساں رچیا ہی کنا، پتہ ہے جڑے میں آ جا عرفان صاحب رہنے بندے بعد شادی کرسی۔ بابے، او گل ہے، اس لے لکھ بھی زیادہ لگنا۔ چلو جی، تو اس لکھا کی اساں زیادہ آنے سے نا، تو پھر وہ تک ہونا شکری نہیں وجہ سے ہن 2.5 لکھ، 2 لکھ اوپر گیا ٹھی نا کم۔ لیکن چلو، لیکن پہلے میں آنا کہ عرفان صاحب اچھن، ہاں۔ تے کوئی کھائی پی گنا۔ ٹھیک ہے، نو پرابلم۔ کوئی کھانا پینا ہلکا پھلکا، کافی دن ہوئے اساں کٹھیا کوئی کھادا پیتا بھی نہیں، اور ویسے بھی کل شادی ہوسی ہے۔ ہاں، کل۔ تے مارے اج اساں روٹی نہ کھانے۔ نہ، نہ، روٹی واقعی اج ہلکا پھلکا کھاساں۔ ہلکا پھلکا کھائی کنے، روٹی تے کھانی پیسی نا، شادی۔ ہاں۔ کل شامی پر جائی ذرا کم ہوسی کھانے پینے والا۔ ہاں، ہاں، تے ماڑا تو ارادہ کہ ہلکا پھلکا کھاں، سب گزارا ہوئی جائے۔ ہاں۔ کل انشاءاللہ شادی پھر جی پری تے کھائی۔ وہ لیٹ ہوئی جاتی واپس۔ چلو، تکنے آں، وقتی کوئی عرفان صاحب اچھن تے جلنے آں کدرے، اج کوئی دل آ کہ موسم بھی کیونکہ تھوڑا ٹھڈا جایا، ہاں۔ تے کوئی فاسٹ فوڈ کھایا جائے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے او کھانے آں، اس تو بعد پھر انشاءاللہ، چلو عرفان صاحب اچھن نا، اس تو بعد پھر ڈیسائیڈ کرنے آں کدھر جلنے۔ جی ماڑیاں بہناں تے ماڑے بھراؤ، آئی گئے اساں ماسٹر شیف پر بڑے عرصے تو بعد، اور فاسٹ فوڈ کھانے تے۔ خوشی محسوس ہوئی رہی ہے۔ اے کنسٹرکشن دا کم بھی جاری آ۔ لیکن جی، جی۔ خوشی کیاں محسوس ہوئی رہی؟ کیاں؟ پلیاں کھاؤ تو نہیں خوشی ہونی۔ ہاں نا۔ کھوالا ہونا زیادہ خوشی ہونی پاپے۔ اور انج دا پتہ لگا نا کہ اے خالی ٹیسٹ ہمارے کھانے، وہ اساں نے بند کرو، اے نہ بنایا کرن۔ کیونکہ وہ تے کھائی تے پھر کھانا بھی نہیں کھانے ہیں۔ تو اساں آرڈر کیتے ہوئے ہن برگر۔ ہاں۔ تو اچھا دا پھر دسنا۔ برگر آئی گئے۔ تو بھی کھائی رہے ہو؟ میں پھر جلدی جلدی کھائی گنا کیونکہ اتھے ہیلپ کرنے والے بندے بہوں ہیں۔ میں مکائی گنا، اس تو بعد پھر ملنے ہیں۔ جی بہنو تے بھراؤ، سورج جسا تکی تک کندا ہو جی کہ پتہ لگی گیا کہ ڈڈیال بازار اساں پہنچی آئے ہاں۔ لیکن وقتی ناکامی ہے۔ وقتی ظاہری گل ہے۔ کئی دفعہ ہونا، اساں نال اکثر اس طرح رات ہونا ہونا کہ جس طرح اساں تھوڑی جلدی کوشش کرنے کوئی کم نپٹانا ہے۔ اکثر اساں اگے جائی زیادہ لیٹ ہو جانا۔ اج کیا کہ دوست احباب کول واپس جانا آ، لیکن اساں سے جلدی ہوئی جائے، لیکن یہ معاملات لیٹ لگنے۔ لیٹ لگنے۔ زیادہ وجہ ہے کہ جڑے اے جیولر ہیں نا، ساڑی فیملی نے پکے پکے جیولر ہیں۔ اے پہلے تو عمرے پہ گئے سے، لیکن اج عمرے پہ کونی گئے ہوئے، لیکن وقتی آنے نماز پڑھنے تے گئے ہوئے۔ انتظار کرنا۔ اور ظاہری گل اساں انتظار تاں کرنا دسیا۔ چلو، اچھا، تاں پھر اس تو بعد تساں کی دسنے آں کہ جناب سونے نا کیا ریٹ آ اور کنا گیا۔ کیا کنا آ؟ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو نا؟ میں چاچے نال ملنا ہے، دوروں دوروں ملساں۔ اے بڑی مہربانی۔ اور سناؤ، صحت شحت کیسی ہے تساں نی؟ سناؤ، خیریت؟ مولوی تو بدلے کونی جی، عمرہ کری تے پہنچی جی۔ اے نہیں بدلے۔ پہلے ہی ہوا جی سنا، السلام علیکم۔ اے پروگرام بنی گیا نا۔ ارجنٹ؟ ہاں۔ ارجنٹ نہیں ہونا جی۔ ایجنٹ پروگرام بنی گیا۔ یعنی ایجنٹ ہے بھیجا ہے۔ اور سناؤ، کیسا رہا سفر؟ جی، بہت سوہنا۔ دہاڑے کیسے رہے؟ بہت خوبصورت۔ کتنے دہاڑے کڈے نے؟ 15۔ ماڑے آلے 15 تساں وی کڈے۔ 15۔ اچھا۔ اساں ادھر اگے آئے ہاں تو پاروں بن گئے، ادھر تساں نی جو واپسی سے آن سے جہاز لئیے اسی، لیکن گھر نہ جا پہنچے اس۔ میں چلو ہن گھر اچھن دے ہونے ہن۔ اتنا اتھوں مدینے نا سفر سی، اتنا اتھوں اتھا بنی جانا۔ ٹھیک، 4، 5 گھنٹے اتھوں اتھا لائی اوڑنے۔ یہ گل ہے۔ اللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پورا چھنا ہی کھانا۔ جتنے مرضی کھاؤ جناب۔ جزاک اللہ۔ یہ بھی پیک ہے جی، اس نے کیا خصوصیت ہے، یہ اسپیشل؟ بادام بنے جناب۔ ماشاءاللہ، یہ بادام اے چاہ آن تو پھر۔ یار، جایا کر، کل تو آن سے ختم، پھر میں اس واسطے سوچ جائے گی نا۔ پاپے، میں نہ سوچا کھائی گنا، پھر میں جائی گنساں۔ چلو جی۔ ماشاءاللہ۔ خریداری تو سنے سے کرنے تے آئے۔ ساڑے تو پہلے عرفان صاحب آئے لیٹ ہے، شروع ہی نہ کری گندی۔ اصل یہ بہت تیز بندہ۔ پاپے؟ جی، جی۔ کیا چکر ہے؟ ادھر شاپنگ ہی نہ کرنی سی۔ پاکستانی ہمیشہ ہونے سن وزیر کوئی اگے فیوچر پلاننگ جیڑی ہونی ہے ملکاں نی، انہاں کی ہونا چاہیے۔ کدے وار خالی نہیں جان دینے، آئے ڈڈیال آیا واں۔ خالی نہیں۔ ہن کنے تے آئے تے میں خالی ایویں نال موٹر سائیکل بھی تے اچھاں۔ کوئی نہ کوئی اپنا کدے کتنے دیہاڑے تو ہویا سی، لیکن انہاں نہیں ذکر کیتا۔ اوے چلو کچھ اور نہ۔ اچھا ہے پھر بندہ تے پھر کوئی نہ کوئی تو کرنا چاہیے نا جی۔ اے کفایت شعاری جیڑی ہے نا، میں نا پاکستان ہی انہاں کی کچھ بڑے عہدے تے، اے کفایت شعاری سارے ہی دسی اٹھے۔ یہ گل ہے۔ تاں ہن چلو تساں بھی ذرا اگے ہو نا جی۔ جی سر۔ ڈیزائن دسو نا، ناپ دئی گئے نا؟ ہاں۔ بس ڈیزائن بھی لوڑی رکھے ہونے۔ ہاں جی۔ وہ پسند کری گئے صاحب؟ آئے سن اج۔ اج آئے سن، اج پسند کری گئے؟ نہ، نہ، اج آئے سن جمشیرہ۔ اچھا، اچھا۔ اور آئے سن، والدہ اور آئے سن، ابو آئے سن سونے۔ اچھا، اچھا، اچھا۔ سارے آئے۔ یہ پسند کری گئے ترے۔ اتھوں کی نیک روئے، اساں نے فیملی جولر نے اور بڑے مناسب ریٹ۔ زیادہ پیسے گھنو تو ساڑی بائی تے پھر، پھر کٹ کرائی گھننے نا۔ کٹ کرائی گھننے۔ میں ڈڈیال اسد جولرز۔ ہاں۔ نامی گرامی نام ہے، پر پروموشن انہاں کی کونی ہے۔ لیکن چلو پھر بھی اساں، ہن اے کہ اس کی بند کرو، میں نا قیمت لوائی کہ نا نہیں بن گئی۔ قیمت ادھر نہیں بنے۔ سارا اے دو نا اے اس کیڑی آنے تساں؟ اے جی بابے۔ بس ڈن ہے۔ ڈن ہوئی گیا؟ ہاں، ہاڑے پیسے دینے۔ دے سکڑا جی، تساں اتنا آنا۔ اے؟ ٹھیک ہے جی، ایک چھاپ تریاں دیو جی، تے جیڑا پیسے دیسی اسے کی دینی۔ میں دینا نا اپنی علی نے۔ 4530 روپے نی ہے کلی۔ جی بھائی، مطمئن۔ مطمئن، پیسے طرح مطمئن، چیزاں نی طرح مطمئن، اور کیا؟ عرفان صاحب مطمئن؟ چیز یوز کرساں پتہ لگسی، لیکن پیسے لو۔ تساں کیڑا لانی پی، جنہاں لانی انہاں کدے کدھر نکلی جانا۔ چلو۔ اساں نا کھانے نا بندوبست ہوئی گیا، اساں مطمئن۔ چلو جی۔ واہ۔ سارا وچ پائی اوڑو۔ ٹھیک ہوئی گیا۔ کھلانے آں اسرار صاحب، پاکستان ہی پیسے نی کوئی قیمت کونی۔ ہیں؟ 1.5 لاکھ روپیہ لگا ہوا جی۔ ڈیڑھ گھٹ اور تکو شاپر تکو۔ چلو، ہن عرفان صاحب نکلنا، انہاں کو اپنے جگہ۔ یہ گل۔ ہاں، کوئی گل ہے تے چھاپ کن لاساں نا، لیکن چلو۔ تکنے کیا ہونا؟ او ہمیشہ کا مولوی رہے آنے ہوسن کہ پھر عمرے تے گئے ہو تو کوئی ماڑے بیاہ نی دعا کری چھا۔ کون کون کرانے؟ پہلی دفعہ مولوی گئے، یاد ہی کوئی نہیں رہی، پتہ ہی کوئی۔ ہیلے نال وسیلہ ہے نا۔ ٹھیک ہے۔ جدوں آپو ہلو نا، ہاں۔ تو دعا نال۔ او مولوی ویسے بھی آہی رہے، پاسپورٹ بنوایا کونی تے عمرے نی کسے دعا منگنے ہو۔ میں مولوی رانے کہ ہیلے نال وسیلہ ہونا آیا۔ تے تساں چھاپن کس تے آرڈر دینے ہو؟ دعا کم ہوسی، پاسپورٹ بنتا نہیں تے عمرے نی دعا کس تے، پھر فائدہ نہیں نا کوئی خاص۔ نہیں، نہیں، بس سارے کم تیار ہے۔ سارے کم تیار ہے، تے کوئی آرڈر آئی گیا، بنے نہیں صحیح خالی۔ چلو جی، ہن جلنے۔ ماڑیاں بھینو تے ماڑے بھرو، اگلے جڑے ایک دو دن ہے نا، وہ تھوڑے بزی ہوسن شادی چ، اس مارے اساں آخیا کہ جانے جانے آں۔ چاچے نال ملی جانے۔ یہ گل ہے۔ تے پاپا ساڑا پہلے ایڈوانس پہنچیا۔ ساڑے پاپے نے کیا گلاں ہی ہیں۔ السلام علیکم۔ ڈاکٹر جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اچھا جی، ذرا ڈاکٹروں نی داڑھی بنی ہو، ذرا تساں جناب لش پش ہوئی دا اچھنے۔ جدھر، جدھر وہ بناسی، میں نہیں بنانی ہفتہ پورا۔ اللہ، اللہ، اللہ۔ جدھر میں بناساں، اس آکھا میں مہینہ نہ بنانا۔ ٹھیک ہو گیا۔ آج تے اوئے ہوئے۔ جرمانہ ہو گیا۔ اے؟ کس نا؟ انہاں ایسا اج تو بعد میں نہ رکھنا۔ ہاں، فرینچ آنے سننی ہو۔ اے اس دن آخیا اس نے، چاچا۔ او دن ڈبے جدوں کوہلی چڑھے گبے۔ نہ، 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 نہ۔ گبے بھی چڑھی گئے نا۔ چڑھی تے گئے نا۔ کئی کبے چڑھی گئے۔ کئی آئے، کئی گئے۔ اور سناؤ؟ الحمدللہ۔ صحتیاں تے؟ کیا وجہ ٹھیک ہے، چینج آئی کوئی ہوٹل نہیں، اس سائیڈ آنی بیٹھے ہو۔ ادھر تھوڑی ٹھنڈی جی ہوا آئی رہی سی۔ اچھا۔ نسی جان ہے، سائیڈ پر بڑی جانی کھڑی رہی۔ چلو، اور ڈاکٹر جی، تہاڈی صحت سے ٹھیک ہے نا؟ کوئی اور نویں خبر آئی کونی اخبارا چوں؟ اے؟ کونی؟ او تے ڈاکٹر خبر سنائی، بشریٰ بی بی، پتہ نہیں او زہر دی اڑے نے یا کیا۔ میں آج نویں پچھاں۔ بشریٰ کی؟ او عمران خان نی بڈھی کی۔ او زہر کتھے دینے جی، او خوراک ہی ہے جی، یا پھر او زہر ہے، او باہر ہور کھانے، اتھاں جیلے چ ہور چیزاں نے۔ پھر او زہر ہے، پھر بڑے لوکاں نی بڑیاں خوراکاں۔ یہ گل، اور صحت ٹھیک ہی نہ سونی؟ نہیں کھانے او۔ یہ گل ہی۔ تہاڈی صحت ٹھیک ہے؟ ماڑی صحت بالکل فریش۔ ٹھیک ہے۔ تو بھینو بھراؤ ہن بہنے تھوڑی دیر چاچے کول۔ نہ، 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 تساں اتھا بیہو نا، سامنے ہی آؤ۔ اے جڑا 1.5 لاکھ موٹر سائیکل لائی ہے۔ خدا نے بندے ہو۔ اتنی لاپرواہی۔ نہ، میں ڈرائیور ہے نا، ہمیشہ کم ہونا جڑی چیز۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہمیشہ کم میں لائی ہونا۔ تساں لائی ہونا، ہن اٹھی کھلتے ہو۔ چاہے نال بھی پتہ چلے۔ سبحان۔ اے 1.5 لاکھ میں یہ سب چائے پھرنے، ہن ہمیشہ میں اس کی 1.5 لاکھ جیب ہے بھائی کی نا۔ یہ گل ہے۔ چلو، شکریہ۔ تے بھیناں تے ماڑے بھرا اس سائیڈ تھی بیٹھے سے، لیکن ہن ادھر آئی گیا کہ اگر سارے یوٹیوبر ہے تے سروس چاہیے نہیں ہے۔ چاچا، اپلوڈ ہوئی گئی؟ گئی، دنیا کول پہنچی تے ہن دنیا نا کم ہے۔ ماڑی بھی ہوئی گئی، ہوئی گئی، ہوئی گئی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ صحت طبیعت کیسی ہے تساں نی؟ ناڑ شاڑ ملن کی؟ ناڑ ملائی ہوندی نے؟ ناڑ میں آنا کہ باوے ٹہی گندا۔ بڑا اوکھا گھسیٹیا نے۔ ٹھیک ہوئی گیا۔ چلو جی، ہن چائے شائے پینے آں، الحمدللہ۔ ہن چائے پینے آں، جس تو بعد پھر انشاءاللہ سیٹنگ۔ ماڑے بھراؤ، دوست احباب کول بیٹھے آں، تھوڑی دیر، اس تو بعد واپس آئی گئے آں گھر۔ اور ارجنٹ اچھنا پیا کیونکہ تساں کی پتہ کہ شادی نا گھر ہے اور کل سسٹر نی رخصتی بھی ہے، ولیمہ سارا کچھ کل ہی ہے۔ سو اس مارے آیا کہ ایمرجنسی چ اچھنا پئی گیا گھر۔ تے ہن میں آ کہ گھر اچھی تے تساں بھیناں بھراں کی بائی اوڑاں نا کہ گھر پہنچی آں۔ جے تساں نال اکدم اینڈنگ کری اوڑے تاں پھر آکھسو کہ ہویا کیا سارا۔ سو اے ہے کہ عرفان بھائی تے اسرار بھائی گئے اپنے گھر، میں آئی گیا اپنے گھر۔ ہن جلنا آں اپر، کیا کہ کل شادی ہے۔ سو اج جڑا باہر موسم ہے، او وی بارش ہن شروع ہوئی وی ہے۔ سو بارشاں نی وجہ تو ہے کہ تھوڑے جے معاملات، تساں پتہ نا، اگے پچھے ہوئی جانے، لیکن پھر وی اساں سارا انتظام کیتا وا۔ سو ہن جلنا آں اور گوشت وغیرہ بنانے پے ہن کلے واسطے۔ سو گھر بکریاں شکریاں رکھیاں ہوئن نا، تاں بندے کی ایہہ فائدہ ہوئی جانا، ورنہ گوشت بڑا مہنگا آ۔ سو ہن جساں اپر، باقی جڑے کم کاج ہن، او سارے ہن مکانے ہن، کیونکہ کل صبح سارا کچھ ریڈی ہونا چاہینا۔ سو انشاءاللہ نیکسٹ جڑی ویڈیو ہوسی ہے، او بڑی سپیشل ہوسی ہے شادی آلی۔ سو تساں ساریاں جنہاں چینل شینل سبسکرائب نہیں کیتا، پھر کری کنیا، بیل آئیکن اپنے ایک دفعہ صحیح چیک کری کنیا کہ او پریس ہوئے ہوئے ہن، تاکہ اگلی شادی آلی ویڈیو نو تساں کی نوٹیفیکیشن لبھی سکے۔ تے ہن تک چلو، کل انشاءاللہ ملساں شادی آلی ویڈیو وچ۔ اس ویلے جی اپنے تے اپنے پیاریاں نا بہت سارا خیال رکھیا۔ فی امان اللہ۔